فيقول النبي فأسجد النبي الذي الله ملك تنيا يلالو الله في السجود أدرقالو يقول فأسجد تحت العرش يلالو سجود أدرقالو كعرش سر وأقول أمتي إلالهن هزبوتشي فيقول الله يا محمد الله ميلنيال أنت محمد ارفع رأسك اشفع تشفع راسهن كان أدرق شماغليم هون شمغلنهم تقباينت ያገኛል فيقول يا محمد ይላቸዋል አንተ محمد ሂድና واخرجهم ከእሳት አውጣቸው فاذهب فاخرجهم ከዛም ሄጄ ከእሳት አውጣቸዋለሁ فاجد ان من امتي من ከህዝቦቼ እሳት ውስጥ የቀሩ አገኛለሁ فاعود فاقول ተመልሼም ጌታዬ ሆይ እላለሁ من امتي من تبقى ከህዝቦቼ እሳት ውስጥ የቀሩ አሉ فيعد لي ربي ጌታዬም ሌላ ቁጥር ይቆጥርልኛል فيقول لي اذهب يا محمد ከዛም ይለኛል አንተ محمد ሂድና ከእሳት አውጣቸው فارى ان من امتي ከህዝቦቼ እሳት ውስጥ የቀረ እንዳለ እመለከታለሁ فاعود رابعا ለአራተኛ ጊዜም እመለሳለሁ وخامسا አምስተኛም وسادسا ስድስተኛም ወደ አላህ حتى يقول النبي فاستحييت يا الله ملتني اسكميل درس جيتاي اهونس ملمن افر طلبت مره ومرتين وثلاث عند غزي ሁለት ጊዜ ሶስት ጊዜ አራት ጊዜ አምስት ጊዜ ስድስት ጊዜ ጌታዬን ለመንኩ يقول النبي فاستحييت يا الله ملتኛ ይላሉ ጌታዬን መለመን አፈር هل اكتفى النبي يا الله ملتኛ በዚህ አበቁ እንዴ قال فاستحييت من ربي ጌታዬን አፈርኩት ግን ተመልሼ ለጥያቄ ወደ ጌታዬ መጣሁ قلت من امتي يا رب አልኩኝ ጌታዬ ከህዝቦቼ من امتي من هم في النار ከህዝቦቼ እሳት ውስጥ የቀሩ አሉ فيقول ይለኛል اذهب ሂድ واخرج كل من في قلبه لا اله الا الله يالون كل اوطا اخرج من النار كجهنم اوطاچو كل من في قلبه لا اله بلبوست لا اله الا الله يالون حينها يعود كزم يملسالو يا الله ملكتኛ لا يكتفي يعود አይበቃቸውም ይመለሳሉ ويسجد ويقول አሁንም ስጁድ አድርገው ህዝቦቼ ይላሉ فيقول الله አላህም ይላል اذهب ሂድና واخرج من كان في قلبه በልቡ ላይ የጎመን ዘር ፍሬ ያክል ኢማን በልቡ ያለን ሁሉ አውጣ فيخرجهم ያስወጣቸዋል فيعود ثالثا አሁንም በድጋሚ ለሶስተኛ ጊዜ ይመለሳሉ ويسجد ሱጁድም ያደርጋሉ فيقول الله يا محمد አላህም ይላል አንተ محمد ሆይ اذهب واخرج ሂድና አውጣቸው من كان في قلبه مثقال በልቡ ውስጥ حبة የጎመን ዘር ፍሬ ታክል ኢማን በልቡ ያለውን ሁሉ አውጣቸው يقول النبي حتى اخرجهم الى አላህ الجنة መልእክተኛም ይላሉ ጀነት እስከማስገባቸው ድረስ እወስዳቸዋለሁ حينها يرضى እንደዚህ ሲሆንላቸው ይወዳሉ ይደሰታሉ ያ አላህ መልእክተኛ كم قصرنا بحقك يا ስንትና أبا ስንት መብትህን አጉድለናል